السلام علیکم تمام دوستو، کیسے ہیں؟ ٹھیک ہیں؟ امید کرتا ہوں خیر خیریت سے ہوں گے۔ آپ دیکھ رہے ہیں یوٹیوب چینل ملک یاسین سرائیکی آفیشل اور میں ہوں آپ کا دوست ملک یاسین۔ جی دوستو، جیسا کہ آپ دیکھ رہے ہیں، اس ٹائم میں گاؤں میں ہوں، پنجاب میں، ضلع مظفر گڑھ۔ تو اس ٹائم میں ہیڈ محمود والا پہ موجود ہوں، اپنے ماموں کے گھر پہ۔ تو یہاں پہ آپ کو تھوڑا سا ماحول دکھاتے ہیں۔ تو تمام دوستوں سے گزارش ہے، جنہوں نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا، وہ جلدی سے اس کو سبسکرائب کر لیں، نوٹیفیکیشن کو آل پہ کلک کر دیں، تاکہ اس طرح کی ہماری آنے والی ویڈیو آپ کو جلد از جلد ملتی رہے۔ ٹھیک ہے دوستو، ویڈیو شروع کرتے ہیں، ویڈیو کو اینڈ تک دیکھنا۔ اللہ حافظ۔ نڑپل خان ایندا ناں ہے، سن 2000 دا ناں۔ تے سن جیڑھا بھلا اڳوں تے ٻیا آسی، پتہ نہیں جیندے یا مردے، فوت تھی ڳئے۔ تے ہݨ دوستاں دی فرمائش سݨویساں، کھل ٻٹ وی نال ہووے پئی۔ چٹا چولا ساول یار دا پئی چیک کڈھیندیاں۔ چٹا چولا ساول یار دا پئی چیک کڈھیندیاں۔ او من بھاندے چن دلدار نال لیندیاں۔ نال لیندیاں او چٹا چولا ساول یار دا۔ بڑی مہربانی، حوصلہ افزائی دا شکریہ۔ چولے تے ہار کڈھیساں، سوہݨے چن کوں آپ پویساں۔ چولے تے ہار کڈھیساں، سوہݨے چن کوں آپ پویساں، سوہݨے چن کوں آپ پویساں۔ پیا چولا لچکاں ماردا، پیا چولا لچکاں ماردا، پئی شیش تکیندیاں۔ چولا لچکاں ماردا، پئی شیش تکیندیاں۔ او چٹا چولا ساول یار دا۔ چولے تے سیپ ہووے، رنگ بھاویں کالا ہووے، بندہ نیت دا ٹھیک ہووے۔ چولا ساول یار دا پئی چیک کڈھیندیاں۔ چولے تے محنت کرساں، پئی ڈھولے تے میں ول ٹھرساں۔ سیپے چولے تے یارا، سیپے چولے تے ساݙے پچھوں جڳ مردے، اساں مردے ہیں ڈھولے تے۔ چولے تے محنت کرساں، پئی ڈھولے تے میں ول ٹھرساں، پئی ڈھولے تے میں ول ٹھرساں، میݙے دل دے چین قرار دا، میݙے دل دے چین قرار دا، پئی آپ بݨے۔